لسبیلہ ءِ ہندو مذہب ءِ کوہنتریں مقدس تریں عبادت گاہ ہنگلاج نانی مندر ءَ سالانہ سئے روچی میلہ گوں مذہبی جوش ءُ جذبگ ءَ ہلاس بیتگ۔ میلہ ءَ تیوگیں ملک ءَ چہ ہزارانی کچ ءَ ہندو یاتری اتکگ انت۔ آہاں وتی مذہبی رسومات ادا کتگ انت۔ ضلعی انتظامیہ، لسبیلہ پولیس ءُ سرکار ءِ نیمگ ءَ یاتریانی واستہ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زیرگ بیتگ۔ آہاں طبی کمک دیگ ءِ واستہ میڈیکل کیمپ ہم جنگ بیتگ۔ لسبیلہ ءِ ہندو مذہب ءِ کوہنتریں مقدس تریں عبادت گاہ ہنگلاج نانی مندر ءَ سالانہ سئے روچی میلہ گوں مذہبی جوش ءُ جذبگ ءَ ہلاس بیتگ۔ میلہ ءَ تیوگیں ملک ءَ چہ ہزارانی کچ ءَ ہندو یاتری اتکگ انت۔ آہاں وتی مذہبی رسومات ادا کتگ انت۔ ضلعی انتظامیہ، لسبیلہ پولیس ءُ سرکار ءِ نیمگ ءَ یاتریانی واستہ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زیرگ بیتگ۔ آہاں طبی کمک دیگ ءِ واستہ میڈیکل کیمپ ہم جنگ بیتگ۔